فهمیدی یا نه؟ ناله کرم ده کس خاندانت. چند دفعه برات گفتم نام همی کلمرغ کسفروش خاک فروش نگی به من. خاندانت اگایم که ما کلمرغ بیناموست، اولاد کسی. سلام، جور بخیر، خوب هستی؟ خیرتی است؟ گمنام، تو کونی را چی به مویای من؟ تو کونی را به مویای من چی؟ برو ننه تا اصلاح کو که در بازار نگرده، نه پیدا و پناه نکنه. کسفروش مردم بیناموسا که گپ زدنتان دور است یک تعداد. کجا هستی؟ دمی خانه هستم. سلام، جور بخیر، خوب هستی؟ خیرتی است؟ کجا هستی؟ دم جای سابق برود. بچه زیاد پوک شدی. برو کرم ده کس خاندان تام، ده کس خاندان پوکام. کس فروش کونی که گپ زدنه. شما اگه مادر زنا و کس فروش نباشی میگویم نمیشه زنگ زده. خاندان تگایم، مادر تگایم. گپا نفهمیدی دیگه، اولاد بیناموس. یک کس فروش مردم، من 100 دفعه میگویم نمیشه زنگ زدن، نمیشه. فقط بگویی زنگ دیم ننه خوارت هم میت، یعنی نتیم خوارت. مومه توره رقاصه نیستم ای اولاد کسی. کرم ده کس خاندانت، کرم ده نسل نسبت. زنم یک لکه تگایم، زنم وکیل کوچه تگایم، زنم میر ملک قریه تگایم. هینم خوندکی تا، هینم چمچق پرچالتا. کس مادر بیناموس. خوش میشه که تو ده بلگانمتان خوش میشی؟ شدنه راجا زافخان هستی، بلاگی های خوارت چواره شده، کرم ده کس خوارت. خوش میشه نه شما نسل مردگ، او نسل کسفروش. خوش میشه که تو دو دشنام بشنوی. نزدیک باشه مومه خوارتان سر خوار مادرتان بالا شوه نفر. نه، شما خو روس انگریز سر خوار مادرتان بالا کده، نظام دلتان یخ نکده است. بری حال 46 کشور، 50 کشور سر خوار مادرتان بالا کنه. شما خاک فروش های کس فروش ها را. بیرقت پشت بالا، خشم خود را بخورید. او بدر از سر شوه گفتم نزنه دو، نزنه دو. خاندان شما انتحاریا را گایم، کرم ده کس خاندانتان. گفتم خوش میشه به قرآن شما مردم هسته که تو استاد باشه سر خوار مادرتان نفر بالا شوه تو کنه، فهمیدی؟ تو احترامش می‌کنی. ولی کسی که از ننگ و ناموس دفاع کنه، شما که او دشمنی می‌کنه. کرم ده نسلتان، کس مادر بی ناموس. چه تاجک هستی، چه پشتون هستی، چی زنم یک لگت اگایم. هر قومی که هستی که نمه تو کس فروشی می‌کنی، می ده لایف همه گرد سرخان دیگدانتا تا چمچق پرچالتا. دپره برابر نشی مقصد. نه، اما وضعی شریکی هست انگو. یک دام آلوته که سواری داد می‌زنم دکانه یک رفت آوار. همه مادر تو رام دوستم بگای اولاد بی ناموس. فهمیدی؟ ابراهیم عظیمی، عکس خوار مادرت ماندی نه؟ همه مادر خوارت دوستم هم چه کنه؟ دوستم خم تو شوی شار است، می‌فهمی نه؟ زور کلمرغ بی ناموست خو نکشید که 50 کشورت. زنم یک لگت اگایم که تو عقل داری، کرم ده کس خاندانت. گپ شما گپ خو نشنیده، فهمیدی؟ حالی ما یگان تا سابق در تویا که می‌شد یک تعداد فایر می‌کرد، یک تعداد دیگه نمی‌کرد. خو خوشش نمی‌آمد، با می‌گفتن کاکا از تو مخک پر است، مخک پر است. بعدش می‌آمد یک را ضربه می‌کرد شاجور خلاص. مجبوریم تو شاجور خلاص تا چمچوق پرچالتان آدم سواری کنه، فهمیدی؟ خدا راضی، اینه چی گروه مردم است او؟ خدا جان یارت چا برود قربانت. السلام علیکم. علیک سلام. بد است برود جان، بد است. عالمی کس فروش مردم نمی‌فهمه بد است. این کس خاندانا 50 کشور سر خوار مادر یا بالا شده است، نمی‌فهمن. ها؟ هنوزم می‌خواهند که کل روی زمین بالا کنن. او بی ناموس مردم میمره، تاب و طاقت نداره یا عادت کدین؟ ها؟ عادتشان شده که دایم تو سر به سر باشه. و آدم هم از کل دنیا هم که باشه، گو که گو از یک دفعه خیس می‌زنه دیگه، پیره این تو کمرش چنگ میمونه، خیس می‌کنه، پایاش تا کمرش هم نمی‌رسه، پس میفته دیگه. آدم وقت نمیشه 24 ساعت سر خوار مادر، همیش تعدادی که دو می‌زنه سر خوار مادرتان بالا شدگی باشه. او هم یک ذره انرژی کار داره، با این قدم راستی کار داره. خوش شده نه؟ خنده کردم. خنده کو بچیم، خنده کو در کون شما بی‌ننگا که درخت هم سبز کنه در سایش شکر گفته تو میشینه که رم در کس خاندانتان. علیک سلام وطندار. سلام سلام. علیک سلام وطندار، از ما رم قبول کو. هنوز مانده. او رو برو نیست میگم. گپایی هست رو برو زدم میشه دیگه. چه گروه مردم است، به قرآن نه به انسانیت می‌فهمن، نه به شرافت می‌فهمن. اینمه تو که سگ خر گو کلان شده، اینمه تو خر گو و سگ از نسل خر گو و سگ هستن. نه، روسیا خو یگان گرگا داره نه، که اونم